برای گپ زدن با زبان انگلیسی خواندن، نوشتن و ترجمه کردن بسنده نیست. شما باید خوب گوش کنید و شما باید بسیارتر گپ زنید. و در این درس انگلیسی ما شما 10 راه بهترین گپ زدن زبان انگلیسی رو می‌آموزم که شما با استفاده از آنها میتونید تیز انگلیسی گپ زدن رو آموزید. رفتیم سر میکنیم. برای یکم use speech to text. برای تجربه کردن speaking و نطق خود رو بهتر و خوبتر فهمیدن شما میتونید از گوگل استفاده برید. یعنی هر وقت که شما در تلفن خود یگان معلومات را از اینترنت میکوبید شما میتونید اون از اودیو پویس استفاده برید و با میکروفون گوگل یا که در یوتیوب زیر میکنید و انا همون چیزی لازمه خود رو پویس میکنید و در این حالت اگر گوگل شما رو فهمد میمونه که نطق شما علاقه درست است و این به خطا است. وقتی که گوگل شما رو نمیفهمد و گارانتی یا که کلمه های دیگر میبرد. در این حالت شما که میفهمید که طرز تلفظ شما یعنی پرانسی شما خطا است و شما تو رفت خود رو بهتر و بهتر و بهتر میکنید. و وقتی که گوگل شما رو فهمید در آن حالت با دل پر شما میتونید که همه شما را میفهمند. وریانت دوم imitate a way یعنی تکرار کنید. وقتی که آموزش انگلیسی میگویم اکثریت تصور میکنند برای خود تعلیق کتاب ها رو یا اینکه دفترهای کلان لغات رو یا اینکه ویدیو درس تماشا کردن رو. البته همه اینها درستند و ما اونها رو باید نادیده نگیریم زیرا اونها یکی از قسم های مهم زبان انگلیسی هستند. اما باز هم اکثریت یکی از قسم های مهم زبان انگلیسی رو شوخی میفهمند یا اینکه اون رو جدی نمیگیرند و این وریانت گوش کردن و تکرار کردن است. یعنی ایمیتاسیون کردن یکی از قسم های مهم است زیرا تحقیقات نشون میدهند که شخصی که ایمیتاسیون میکند و تکرار میکند بعد از خارجیان و انگلیسی رو تیزتر و خوبتر یاد میگیرد نظر به دیگرانی که این کار رو نمیکنند. گوش کردن به نطق انگلیسی، تکرار کردن سخنهای آنها بلند و پست یعنی که تلفظ آنها رو همه آنها رو یعنی کپی کردن و ایمیتاسیون کردن یکی از بهترین راه‌های شوق‌آور و فعال آموزش زبان انگلیسی است. با این واسطه شما هم تلفظ خود را درست میکنید و هم میمیک یعنی که جایهای استفاده هر کلمه ها را خوب درک کرده میتونید. در این راه برای شما وین دیزل کمک میکند که چگونه شما میتونید خارجیان را ایمیتاسیون کنید یعنی که سخنهای آنها را تکرار کنید. Do not copy me. Do not copy me. Hey, I mean it. Cut it out. Hey, I mean it. Cut it out. وریانت سوم avoid learning word by word یعنی کلمه با کلمه از یاد کردن رو بس کنید. یعنی شما هیچ وقت باید کلمه با کلمه از یاد نکنید و کلمه با کلمه ترجمه نکنید. وقتی که شما اون کلمه را از خود کردن میشود بهتر و خوبتر راه آن است که شما اون کلمه را در داخل جمله از یاد کنید و اون جمله را پر از یاد کنید. مثلا وقتی که شما کلمه arrive رو از خود کردن میشود یعنی آماده رسیدن شما بهترش آن را در جمله از یاد کنید. مثلا the plane arrives at 7 سامالیات در ساعت 7 میاد یعنی که the bus arrives in 10 minutes یعنی که اتوبوس بعد از 10 دقیقه میرسد. با این واسطه یعنی شما هم جای استفاده این کلمه را از خود میکنید و هم یک جمله یا یک عباره پورا را از خود میکنید. وریانت چهارم use it or lose it یا آن را استفاده کن یا اینکه آن را گم میکنی یعنی lose it گم کردن است. وقتی که شما دلخواه کلمه را از خود کرده شما باید در حال خود همون روز خود همون ساعت آن را استفاده کنید در حالت های گوناگون با مثال های گوناگون زیرا اکثریت کلمه ها رو ما از یاد میکنیم دلخواه نفر آن را از یاد میکنیم و بعد از 2 روز 3 روز یک هفته یا که یک ماه آن کلمه ها را علاقه فراموش کردیم و شما حتما واخورده با حالتی که اون کلمه رو از شما میپرسن شما میگویید که وای من این کلمه رو فراموش کردم این کلمه در گردی زبانی من تو میخورد یا اینکه من این کلمه رو میدونستم و این همه نتیجه اون است که شما اون کلمه ها رو خوب تکرار نکرده یعنی آنها رو خوب ناموخته. خلاصه use it or lose it. وریانت پنجم be an actor یعنی شما باید هنرمند باشید. هنرمندان یک وظیفه دارند آنها تکست رو میخونند و کار میکنند که مردم آنها را باور کنند این تکست رو باور کنند که این حقیقی است. و در آموزش انگلیسی هم شما نیز باید اکتور باشید. این اکتوران چیکار میکنند؟ پیش از آنکه آنها در تئاتر یا که در فیلم نقش بازی میکنند آنها اون تکست رو میگیرند آن را از یاد میکنند آن را 10 مرتبه تکرار میکنند در تنهایی در بین دیگران آن را با اینتوناسیون گوناگون با آواز پست و بلند با آواز گریه کرده خندان همه اون تکست ها رو اجرا میکنند آن را مشق میکنند و راهی آنها آسان نیست و مهنت طلب است. برای همین در آموزش انگلیسی شما نیز باید مثل اکتورها مهنت کنید.
یعنی دفعه دیگر وقتی که شما تنها میمونید شما یک دو یا اینکه سه جمله رو گیرید، یعنی یک حکایه دوم بدمون باشد، کوشش کنید آن رو ازیاد کنید، یعنی آن رو خوانید و با آواز پست و بلند، با قهر، با خنده، یعنی خلاصه شما خود رو اکتور حس کنید، هنرمند حس کنید و اون تکست رو مشق کنید. و بعد از اون که شما 5 مرتبه یا اینکه 10 مرتبه اون رو تکرار میکنید و میخوانید با آواز پست و بلند، این برای شما کمک میکند که هم گپ زدن رو خوبتر و پر آموزید و هم شما یک چند کلمه دیگر رو ازیاد میکنید. با این واسطه شما میتونید مثل اکتور خوب برآمد کنید و این کلمه ها رو شما در حالت های گوناگون الکی به طور اتوماتیک استفاده برده میتوانید. It's only Monday. Tomorrow never comes until it's too late. وارد ششم start thinking، یعنی سرود خوانید. اکثریت موسیقی رو دوست می‌دارند و آموزش انگلیسی با موسیقی نسبت نهاد وارد خوب است. یعنی وقتی که شما با موسیقی انگلیسی می‌آموزید این راه شوق‌آور است و شما هیچ وقت دلگیر نمی‌شوید. و متد آموزش انگلیسی با موسیقی مانندی داره با متد imitation، یعنی شما یک موسیقی خوب رو انتخاب می‌کنید، اون رو اسکچات می‌کنید و حتما برای اون موسیقی لیریک اون رو از اینترنت اسکچات کرده می‌گیرید. و وقتی که شما با موسیقی گوش می‌کنید حتما باید تکستی و یعنی لیریک و در دست شما باشد که شما برابر گوش کردن اون رو خوانید. یک چند مرتبه شما تکست رو می‌خوانید با همراه سراینده و بعد از 5 مرتبه یا 6 مرتبه خواندن شما الکی باید اون تکست رو از خود کنید و بعداً برابر سراینده به تکست می‌خوانید. با این واسطه شما اول هم کلمه‌های تام رو یعنی که جمله های پره رو از خود میکنید، شما عباره ها را در جای درست استفاده شون از خود میکنید و شما شنوایی و گپ زدن یعنی اینترنت خود را بهتر و خوبتر کرده میتونید. وارد ششم know your priorities، یعنی اگر ما 10 نفر رو پرسیم که برای چی اونها زبان انگلیسی آموزند، اون 10 نفر 10 جواب گوناگون میدهند. یعنی یک از آنها ممکن گوید که من برای کار کردن در خارج از زبان انگلیسی میآموزم، دیگر میگوید که من برای کاری نو یافتن، دیگر میگوید که تحصیل کردن در خارج. خلاصه وارینت های جواب ها همه وقت گوناگونند و آنها در عموم یک مقصد دارند. آنها این زبان رو باید استفاده برند، یعنی با این زبان باید آنها معاشرت کنند و مهمیت آموختن زبان انگلیسی نیز در همین است. یعنی شما باید از روز اول گپ زنید و وقتی که شما امروز یک جمله را گفته توانستید یا اینکه با یک خارجی صحبت کرده توانستید و فکری خود را گفته توانستید، الکی آموزش زبان انگلیسی شما برای شما کمک کرد. و همه وقت در خاطر دارید که آموزش زبان انگلیسی تنها و تنها برای گپ زدن است و وقتی که شما فکر خود را بیان کرده میتونید، نوبسته از اون که شما نرخ یگان چیز رو میپرسید یا که به اون کس راه نشون میدهید یا که در اینترنت یگان چیز با زبان انگلیسی میکوبید، این الکی برای شما کمک زبان انگلیسی است. برای همین همه وقت کوشش کنید که از روز اول اون رو استفاده کنید و از انگلیسی خود از دانش گرفته خود استفاده برید و لذت برید. وارد هشتم don't study grammar too much، یعنی از حد زیاد گراماتیک نآموزید. دریافت کردن موازنت یعنی که بالانس بین آموزش و تجربه این وظیفه اساسی زبان آموزی است. و وقتی که شما اکثر وقت خود را در آموزش گراماتیک صرف میکنید و اون رو جدی میگیرید، این با گپ زدن و تجربه کردن زبان برای شما خلل میرساند. زیرا هر وقتی که شما میخواهید یگان فکر را گویید که زبان رو تجربه کنید، شما لکه فکر میکنید که این از جهت گراماتیک درست است یا اینکه نه. برای همین در زبان انگلیسی یک مقوله است first idea then grammar، یعنی اول فکر و بعدا گراماتیک. یعنی در اول شما باید کوشش کنید که گپ زنید و وقتی که شما گپ میزنید یک روز دو روز یک ماه دو ماه و بعد از آن که شما گوش میکنید چقدر که گفتیم در وارینت های پیشینه، الکی شما با طور اتوماتیکی جابجا کردن اون کلمه ها رو و قاعده های گراماتیکی رو میفهمید. یعنی ما نمیگیم که تماما گراماتیک نآموزید، ما میگیم که شما گراماتیک رو از گپ زدن دیده زیادتر نآموزید. کوشش کنید که بسیارتر گپ زنید و در رفت گپ زدن از خطاهای خود بعدا میتونید آنها رو درست کنید. وارینت دوم don't give up، یعنی دست نکشید. آموختن انگلیسی آسان نیست اما امکان پذیر است و میشود حالاتی که شما با نظر شما میرسد که شما هیچ چیز یاد نگرفتید، میشود حالاتی که شما میبینید که دیگران از شما بهترند، میشود حالاتی که شما یک قاعده رو چند بار از یاد میکنید و آن را نمیفهمید، میشود حالاتی که
калимаҳоро шумо чанд бор аз худ мекунед, зиёд мекунед ва пагоҳ онҳоро фаромӯш мекунед. Яъне ҳамаи ин ҳолатҳо он мушкилиҳо ҳастанд, он як зинаҳое ҳастанд ки шумо бояд аз болои онҳо равед. ва ҳар вақте ки ин мушкилиҳо барои шумо меояд, шумо бояд донед ки мақсади асосии шумо ин гап задан, озод гап задан бо забони англисӣ аст ва ҳатман бояд ин мушкилиҳо бошанд. Зеро бе ин мушкилиҳо шумо забонро аз худ карда наметавонед. Ҳар як ин мушкилӣ бо худ як гӯем таҷрибаи калони худро дорад. Барои ҳамин ҳар як мушкилие ки барои шумо мешавад, шумо онҳоро нагузоред ки ҳаваси шуморо шикананд ва шуморо аз роҳи забономӯзӣ баргардонанд ва кӯшиш кунед ки рӯз ба рӯз гап занед ва ҳар як калимае ки аз худ мекунед онро истифода баред, онро таҷриба кунед ва кӯшиш кунед ки он мушкилиҳое ки ҳастанд ё ки дигароне ки аз шумо беҳтаранд ва хубтаранд, онҳо шуморо дилшикаста накунанд, балки баръакс онҳо шуморо ҳавасманд кунанд ки шумо мисли онҳо гап заданро ёд гиред. Peter Piper picked a pack of pickled peppers. A pack of pickled peppers. Peter Piper picked. If Peter Piper picked pepper. Варианти даҳум. Тезгӯяк аз ёд кунед. Якҳо дар забони англисӣ бениҳоят кӯмак мекунанд барои шумо дар талаффуз кардани калимаҳои мушкил ва боз ҳам дар тез гап задани шумо. Яъне шумо агар тезгӯякҳоро бисёртар аз ёд кунед, бисёртар онҳоро хонед, шумо тез гап заданро дар забони англисӣ меомӯзед ва калимаҳое ки ҳастанд мушкиланд, мушкил хондан ҳастанд ё ки калимаҳое ки аз талаффузи забони тоҷикӣ куллан фарқ доранд, шумо он калимаҳоро танҳо ва танҳо ба воситаи тезгӯякҳо аз худ мекунед дар забони англисӣ. шумо метавонед тезгӯякҳоро дар Google танҳо нависед, ки аз варианти якуме ки мо гуфтем аз аудио поиск ба микрофон зер мекунед ва мегӯед ки Tongue twisters for English learners, яъне тезгӯякҳо барои шахсоне ки забони англисӣ меомӯзанд. ва шумо аз он рӯйхат як ё ки дуро мегиред ва онҳоро аз ёд мекунед ва кӯшиш кунед ки ҳадяқал дар як ҳафта як тезгӯяк аз худ кунед ва ба ин восита шумо дигар дар ягон калима мушкилии хонданро намекунед, зеро аксар тезгӯякҳо вобаста ба ҳарфҳое ҳастанд ки онҳо мушкиланд ва талаффуз кардани онҳо, истифода бурдани онҳо дар ҳолатҳои гуногун мушкиланд. ва мисли ин тезгӯяке ки шумо дар экран мебинед, яъне Peter Piper picked a pack of pickled peppers, a pack of pickled pepper, Peter Piper picked. яъне ҳама ин вобаста ба ҳарфҳои пи ҳаст ва шумо дар ин ҳолат ҳарфи пиро хуб ва беҳтар аз худ мекунед. ва мисли ин тезгӯякҳо аз худ кунед ва гап задани худро тезтар ва хубтар кунед. ин буд дӯстон 10 роҳи тез гап задан бо забони англисӣ аз забономӯз. ва агар ин дарс барои шумо кӯмак кард, пас ҳатман видеоро лайк кунед ва дӯстони худро даъват кунед ки ин видеоро тамошо кунанд ва ҳатман ин методҳое ки мо барои шумо имрӯз гуфтем, ҳатман инҳоро истифода баред ва гап задан ва забони англисӣ тезтар ва хубтар ёд гиред. То дарсҳои дигар дӯстон, бай. If Peter Piper picked a pack of pickled peppers, where is the pack of pickled peppers Peter Picker picked? You!